سورے مردمانا مبارک بہ بی۔ مرچی کہ ہستے مئے سورے چیئرمینی امیدوار نصیب صاحب بوتا، آئی ضمانت منظور بوتگا، انشاءاللہ بانداتی روچا چیئرمین بی۔ و مئے سنگتے حفیظ کیازئی بھی درائیں ہستے کیسانی توکا ضمانت بوتا۔ و انشاءاللہ ہستے ہرچی کہ مولانا صاحب دوست و پیروکار ہیں، آہنا ای جلدی خوشخبری رسی کہ جلد از جلد مولانا بھی رہا بی۔ و دومی ایشیں کہ مرچی ہستے بی این پی ءَ پسنی ءَ او نگور ءَ چپ کلمتی ءَ مئے سرا کیس جتا کہ باندا الیکشن مبی۔ یک نیمے یہ وزیر اعلیٰ ہمے بی این پی وزیر اعلیٰ، ڈپٹی سی ایم وزیر اعلیٰ، 700، 800، 900 کیس مئے مردمانی سرا کتگاں، بلے اللہ ءِ شکر مئے مردم در اتکگاں۔ و نوں پدا الیکشناں چہ بھی تچگ لوٹاں۔ و مرچی ہستے ما وتی وکیلانی پینل ءَ مبارکباد دئیں کہ یکے ہما کہ مئے ضروری مردم بوتگاں آہانی ضمانتے کنائینتا۔ و ہستے مرچی اشانی پٹیشن کہ الیکشن مبی خارج بوتگاں۔ اللہ مرچی بھی مارا کامیاب کتا و شما گندے باند بھی ما کامیاب بیں انشاءاللہ۔